پاگاں والیوں ہو نام جپو مولانا نام مولانا نام مولانا نام مولانا نام مولانا نام مولانا جو مالک ہر دا اس دا نام چتار والا کس دا نہیں ہر دا بس مولانا جپو رب دا نام مولانا جیڑا بندہ مرشد اللہ بیٹھا چکے گا یار بچیاں نو اپنا کام کرن دیو. یہ مذہبی کرپشن ہے چل دی ہے. یہ ہر محفل جو ہوندی ہے بھی خیر ہے. انہاں تے حلال نے پر پتر ہاتھ ہولا رکھنا چاہیے. ٹھیک ہے ہاں بس اللہ خیر کرے. شعر سنو جڑے نسبت والے لوگ نے ذرا محبت دے نال مرشد دی زیارت بھی کرنی ہے تو شعر سننا ہے. خش خش جنا قدر نی میرا ساغب نو وڈیاں میں گلیاں کوڑا محل چڑھایا میں آکھاں مولانا نام مولانا نام مولانا نام جپو نام نام مولا نام نام مولا میں نیواں میرا مرشد اونچا اونچیاں دے سمجھائی ستے میں جاواں اونچیاں تو سبحان اللہ فرماؤ.